प्रोग्राम की शुरुआत करूं तो लीजिए कारी मोहम्मद अजमल साहब जो तशरीफ लाए हैं बाहर से, जिला गुड़गांव जिला नून के रहने वाले हैं और अभी गुजरात से उनका आना हुआ है, सफर हुआ है, बड़े अच्छे अंदाज में तिलावत करते हैं। मैं उनसे दरख्वास्त कर रहा हूँ कि वो आपके सामने तशरीफ लाए और अपनी मुबारक जुबान से इस मुबारक कलाम की तिलावत हम और आपके सामने पेश फरमाए। कारी मोहम्मद अजमल साहब। برواية حفص عن الإمام عاصم الكوفي من طريق أبي محمد عبيد بن الصباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد. إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد. ما شاء الله ما شاء الله ما شاء الله, भाई वाह, बहुत उम्दा, माशा अल्लाह. وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد. ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد. ما شاء الله ما شاء الله, बहुत खूबसूरत. وجاءت كل
في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد وقال قرينه هذا ما لدي عتيد لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد माशाअल्लाह, बहुत खूब माशाअल्लाह. अरसा बहुत उम्दा पढ़ा माशाअल्लाह. وقال قرينه هذا ما لدي عتيد ألقيا في جهنم كل كفار عنيد ألقيا في جهنم كل كفار عنيد مناع للخير معتد مريب الذي جعل مع الله إلها آخر. माशाअल्लाह, बहुत खूब माशाअल्लाह माशाअल्लाह. अल्लाह ताला आपकी उम्र में, सेहत में, आवाज में बरकत फरमाए माशाअल्लाह. مناع للخير معتد مريب الذي جعل مع الله إلها آخر. माशाअल्लाह माशाअल्लाह. الذي جعل مع الله إلها آخر فألقياه في العذاب الشديد. قال قرينه ربنا ما أطغيته ولكن كان في ضلال بعيد. قال لا تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد.
माशाअल्लाह बहुत खूब। ما يبدل القول لدي وما أنا بظلام للعبيد. قال قرينه ربنا ما أطغيته ولكن كان في ضلال بعيد. قال لا تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد. ما يبدل القول لدي وما أنا بظلام للعبيد. माशाअल्लाह बहुत खूब माशाअल्लाह। अल्लाहुम्मा मज़ीद मज़ीद। قال لا تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد. ما يبدل القول لدي وما أنا بظلام للعبيد. माशाअल्लाह صدق الله العظيم. बहुत खूब लायक सत मुबारक है आप।